السلامة السلامة، والله عطينا المطر اروي، هذيك هي عطينا متوجه. ما نساوش وليدات الرشيدية والجنرال وليدات الحديب خاطر دقيقية، وليدات البيضاء وليدات القدس، الله يجي العالي ناس ولاد شاكر، الله مع وليدات ولاد عيسى، الله وليدات جرابنا، الله اخويا عزيز المجموعة واحد واحد. وش يدير هذا؟ ويدير اللي يبغي، وش يدير هذا؟ ويدير اللي يبغي، اشد العرس والعرس، ويدير وهذاك اللي في القدر اشد، ويدير اللي يبغي، واللي تشطح الشديد، ويدير اللي يبغي. الله الناس شربنا بيوتين، الله ماشي الحال. وش يدير بالصينية؟ ويدير اللي يبغي، هذه وهي هي يا مرحبا باللي بغى يشطح، يا بس يا مرحبا باللي بغى يشطح، يا ودي راها بس، يا ودي مرحبا بيهم. الله ما مول العباية وصاحبه. ارجع ارجع، هي هذه هدية ملكية من عند عطا الله من الدكايم وهو السيبي اللي ما خفل عليكم ولا عليا، وهو سعيد بن جبير. أتاكم في خاطر ولا سلطة لكن عليه بخير وعلى خير، وهو محمد بن الكبير. وتاكل في خاطر الوالدة ديالو وهو سكوت عائشة الله يطول العمر. وتاكل في خاطر الوالد ديالو الله يطول العمر، في خاطر ابراهيم بزبير، في خاطر سكوبيوس، وفي خاطر علي، وفي خاطر ديامبرك، في خاطر الحسن، في خاطر الحسين وهو العريس الثاني اللي كما عليه بالخير، في خاطر ابو جمعه، وفي خاطر احلام، وفي خاطر عمر، وتاكل في خاطر رشيده، في خاطر نزهه، في خاطر نعيمه، في خاطر هاد الليلة المباركة مسعوده، وفي خاطر اسماعيل، في خاطر مالي الفرح ما فيهم سالي، في خاطر حماد علايا، في خاطر الجدرميه، في خاطر مصطفى، وفي خاطر حسن علايا، في خاطر سكوك محمد، في خاطر عزيز، في خاطر هادي المباركة مسعوده، في خاطر حسن، في خاطر اوركسترا، في خاطر مالي الفرح اللي يزيدهم فرحه على فرح، الله يكمل عليكم بالخير، في خاطر مولاي سلطان، في خاطر لاله العروسة، في خاطر العرسان. وشحال يا فاطمة علي، وشحي ولا حيدي، وشحي يا فاطمة علي، وشحي ولا حيدي، والحلاوه فين كاينه، الحلاوة كاينه هنا، والقصاره فين كاينه، القصاره كاينه هنا، والعزاره فين كاينه، العزاره كاينه هنا. هذيك هو هذيك. ولاد شاكر ما فيهم تالي، واحد واحد ما فيهم تالي. والعريس وهي مولاي السلطان، والعروس وهي لاله العروسة، والسعيد وهي راجل مزيان، في خط الحلاقة كاملين. خويا، والله ما خويا مصطفى، والله ما حسنا قبل لا تنسى الشباب تطوان. الله بك اخويا سعيد بن الشبير اللي عطانا راحة الله في هاد الليلة البركة مسعوده. ايوا اخويا سعيد هذاك هو هذيك. الله اخويا سعيد بن الشبير هذيك، وما نساوش ناس الرشمه فيهم ثاني احسن القشله والدعم. الله مع انوار عندنا تال الريش. الله مع لاله العروسة عندنا تال السلا. أتاكم مولاي السلطان والعروسة، مرحبا بكم، مرحبا بكم ثاني. هاديك هاديك، ما نساوش الدقة المراكشية من أحسن الجرامنا والطير. الله مع نعيمة عندنا حتى الأزرو. والمعلم ونتكلم والمنتدي صحاب الميا راهو معايا ويا المعلم ونتكلم والمنتدي صحاب الميا راهو معايا. يلا خويا حسن، يلا لوي ولا خوي، هذاك هو. الله يعطيني موت موسى وي وابو عباية انوي. الله ما تحريت. هذه كمية القلب. ودي في خاطر تحريت، يلا وهذه في خاطر ما. إيه سيك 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 ها تيكا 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 سيك سيك تيكا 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 سيك سيك ها تيكا تيكا تيكا. والحاجة على شطيحة الله يعطيك الصحيحة، والحاجة على شطيحة الله يعطيك الصحيحة، والحاجة على شطيحة الله يعطيك الصحيحة. الله مصطفى. والعريس وهي مولاي السلطان، والعروس وهي لاله العروسة. ما نساوش سعد بن الشبير هكا. عمر ما نساوش الثقافة ديالنا اللي هي ناعمة هذه. الوي اها ايه اها ايه اها ايه اها. بسلامة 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 بسلامة. oui oui. تبارك الله عليكم، فرصة ان شاء الله.